آهن ته وري بند ڪر نه. جو دنيا جي ڪري ڍاڍورو. جي سائين اچي وياسي لائيو بابا شڪارپور جي پڙي تي اڳ ۾ ڪير سائين ٻڌائيندو. نعري تڪبير. الله اڪبر. ننڊ نه ڪر ايتري ستل اٿي جاڳ ننڊ نه ڪر ايتري ستل اٿي جاڳ پيار ڪري پيغمبر سان ڀلو لڳندوئي ڀاڳ قدر ڪري قرآن جو مٿي ملندوئي ماڳ سلطاني سهاڳ جاڳ ۾ ٿي جانيئڙا جاڳ ۾ ٿي جانيئڙا جنت ۾ جاء آذان ملي هل مسجد دير نه لاء جنهن جو کائين ٿو تعريف تنهن جي ڳاء چوئي الاهي بخش سڀني کي ٻڌاء ته فائدو ملئي فقير چئي نعري تڪبير. برادرم عزيزو دوستو هي ڀائو جو جيڪو آهي تمام بهترين آهي نعره حيدري. فقير ته چوي ته جنهن زبان سان ٻولي ٿو ٻولي اها زبان نه ٿس پاڪ. جنهن زبان سان ٻولي ٿو ٻولي اها زبان نه ٿس پاڪ. بري هن فقيرن کي وڃي نئين ورتو لاڪ. منهن ۾ ڏسوس ڪا ماڪ اٿس امام بخش چئي. فقير چئي ٿو الاهي بخش شر. جي جي سائين. چيائين ته هي دنيا جو دستور آهي. موالي ٻڌ، هي دنيا جو دستور آهي. ڪو پيار ڪري، ڪو يار ڪري، ڪو يار جو ٿو ديدار ڪري. ڪو عشق ڪري، ڪو عاشق ٿئي، ڪو عاشق سان اقرار ڪري. ڪو ساهه ڏئي ٿو سهڻي لاء، ڪو سهڻي لاء سينگار ڪري. ڪو جان ڏئي ٿو جنت لاء، ڪو جنت لاء واپار ڪري. ڪو نينهن لڳائي ننڊ ڪري، ڪو نانء پنهنجو نروار ڪري. او موالي ٻڌ، شڪارپور ۾ شر ڇا ٿو چوي، ويهي ته ڪو ويچار ڪري. سبحان الله ڀائي ڳالهه ٻڌو ته جنهن کي اصل ئي ناهي اوطاق انهي جو ڪهڙو آهي ماڳ جنهن کي اصل ئي ناهي اوطاق انهي جو ڪهڙو آهي ماڳ مهمان اچي موٽي وڃي هي ڪنڊ ۾ کائي ساڳ ۾ ڏسو ته مان ڪا ٿڌي مان بچ او موالي مان ته مهمان نواز ماڻهو آن، تون ته ڀنگ پي سمهي پوندو آن. ڇا ٿو چئي فقير؟ چئي امر مني الله جو صبر ڪر سياڻا، کلي ڳالهاء خلق سان مور نه ڪر ماڻا، جيڪي اچن تنهنجي تڏي تنهن وٽ رک ويهاڻا، حال وٺي حوال ڏي ڪر پرين کان پڇاڻا، ڇا کائيندو شل چوي مڇيء سان ماني، مڇيء سان ماني يا مکڻ جا چاڻا، جيڪي چون حاضر ڪر، مهمان ٿي مسافر پکي پرديسي ڄاڻ اڏاڻا. او موالي! مان غيب ڪجهه نٿو ڄاڻان ته ڪير ها ڪاڏي ويا. فقير چوي ته هي ڀي ماڻهو مان ڀي ماڻهو هن ۾ وڏا رنگ هي ڀي ماڻهو مان ڀي ماڻهو هن ۾ وڏا رنگ اوري پري جا ماڻهو گهرائي ڪري ان کي وڄائي ٿو چنگ اهڙا آيا اٿئي ڏنگ جو شرڪ ڀرن ٿا شر چئي نعرائي حيدري. مان.